جی، انوں ما موجود اوں ٹیچنگ اسپتال تربت ءَ، شما پشتا گندگا کہ او پی ڈی بند ایں۔ اے او پی ڈی اے واسطہ بند ایں کہ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن و پی ایم اے نیمگا چہ جار جنگ بوتا زہرشانی ءِ۔ مکران میڈیکل کالج ءِ ڈاکٹرز استاداں کہ آ پروفیسر، اسسٹنٹ پروفیسر گوستگیں 4 ماہ کہ اشانی پگار بند ایں۔ تو ہمے ردا زہرشانی ءِ جار جنگ بوتا کہ ٹیچنگ اسپتال ءِ او پی ڈیز و مکران میڈیکل کالج ءِ کلاسزانی بائیکاٹ بیتیں۔ تو اے ردا دور دراز ءَ چہ مریض پیداک اَنت، تمپیں، مندیں، دشتیں، بلیدیں، اے دگہ علاقہ چہ مریض وھدے کہ ٹیچنگ اسپتال ءَ کاینت، او پی ڈی بندیں، ڈاکٹرز موجود نیاں، احتجاج کنگا، پمیشکا آ اثرمنداں پدا واپس رونت۔ دومی نیمگا مکران میڈیکل کالج ءَ کہ کلاسزانی کہ بائیکاٹ بوگا، مچی سیمی روچیں کہ اودا بھی نودربرانی وانگ اثرمندیں۔ تو اے ردا بھی پریشانی ہستیں۔ تو اے ردا وھدے کہ پی ایم اے و وائی ڈی اے نیمگا چہ گوشگ بوگا ایں کہ ما زانیں کہ مریض اثرمندیں، نودربرانی کہ وانگ اثرمندیں، بلے ایشی ءَ ما مجبور ایں کہ زہرشانی درشانی کنگ ءَ کہ پرچہ کہ گوستگیں 4 ماہ ایں کہ ما سرکار ءَ را میڈیا ءِ ذریعہ چہ، سوشل میڈیا ءِ ذریعہ چہ ما گوشگا ایں کہ اے جیڑہ ہستیں، جیڑہ حل کنگ بہ بیتیں تاکہ ما زہرشانی نیمگا چہ مہ رویں۔ وھدے کہ بلوچستان سرکار ءِ محکمہ جان سلامتی ءِ محکمہ خزانہ ءِ نیمگا چہ ریسپانس دیگ نہ بوتا، معاملہ حل کنگ نہ بوتا، پمیشکا ما مجبور بوتگیں کہ کلاسانی بائیکاٹ کنگا ایں و او پی ڈیزانی بائیکاٹ کنگا ایں۔ اے ردا ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ضلع کیچ ءِ آرگنائزر ڈاکٹر حیات بلوچ مئے ہمراہداری کنگا ایں۔ ما اے را جست کنیں کہ آ اے بارہ چی گوشی۔ مسئلہ ایش انت کہ مئے سئے میڈیکل کالج جو ہستاں، مکران میڈیکل کالج، لورلائی میڈیکل کالج اور جھلاوان میڈیکل کالج، ایشی کہ ہرچی ٹیچنگ فیکلٹیز ہستیں، ایشانی مئی ماہ تک بگر پے بند ایں۔ اور باقی دگہ مئے مسئلہ ایش انت کہ بایدگیں اے کہ سئے میڈیکل کالج 2017 کہ بنتگاں، نوں بایدگیں ایشانی فیکلٹی ممبر پرماننٹ بوتیں ما گوشاں۔ نوں مئے مین ایشو ہمیش انت پے بند ایں، ما گوشاں کہ مئے درسانی ہستی کہ ہستاں پے بنداں، پے جاری بہ بی۔ اور باقی مارا اے بھی ایشور بکناں کہ بھئی شمئے مسئلہ حل بی اور باقی شما درسانا پرماننٹ کناں۔ مئے مین ایشوز ہمیش اَنت۔ باقی دگہ ہاسپٹل ریلیٹڈ مئے کرا مسئلہ ہستیں، بجلی مئے کرا بلاہیں ایشو ایں، لائٹ مئے کرا نہیں، ادا بجلی لوڈ شیڈنگ زیادہ ایں، باقی پیشنٹ باز اے چیزا سفر کنگا اَنت، باقی مئے مین مطالبات انوں فی الحال ہمیش اَنت۔